ويو هوس هڪ ناانصافيء کي روڪڻ. ناانصافي؟ ڪهڙي ناانصافي پٽ؟ جيڪڏهن مان اتي وقت تي نه پهچان ها نه ماسي ته هتي جي راڄ جي ماڻهن سان ناانصافي ٿئي ها. پر مان تنهنجي ڳالهه سمجهي ڪونه سگهيس. بالاچ زبردستي پڳ ٻڌڻ ٿو چاهي. تنهن کي مون وڃي روڪيو. السلام عليڪم سهراب خان. ها منهنجو شينهن ببر شينهن. سهراب، جيڪڏهن تون اهو ڪم نه ڪرين ها نه ته پوء اهو ڪم مون کي ڪرڻو هو. مان ڪري ڇڏيان ها. سيڪنڊن جي اندر. جمال خان، دشمن ته مون کي ختم ڪري ڇڏيو هو، پر چوندا ناهن نه ته مارڻ واري کان بچائڻ وارو ويجهو آهي. سو يار، ان بچائڻ واري مون کي بچائي ڇڏ. سهراب خان، تياري ڪر ته هلون. مان پاڻ پاڻ کي اڌورو ٿو سمجهان. اڪيلو. ٻڌو ڪونه اٿئي؟ ٻه ته 12. هڪڙو ماڻهو پنڌ ۾ به چڱو نه. جڏهن نه ٻه هوندا، سفر به آرام سان ڪٽجي ويندو آ. ٻيا جز ته جزون. نه جمال خان نه. مان هن ماسي ماسي نعمت کي نٿو ڇڏي سگهان، ڇو جو هنن ته مون کي جيئدان ڏنو آهي ۽ هي هي مون کي پاڻ کان سواء اڪيلو ٿا سمجهن. پر سهراب، سهراب، اسان کي تنهنجي ضرورت آ. ۽ هنن کي منهنجي ضرورت آهي. هي مون کي پيارا آهن، منهنجا ٻچا آهن، منهنجا وڏا آهن. مان هنن کان سوا به اڌورو آهيان. پر هاڻي مون کي به تمام گهڻو عزيز آهن جمال خان. تون منهنجو فڪر نه ڪر. تون جمال پٽ سان گڏ وڃ. تون فڪر ئي نه ڪر. پر ماسي. وڃ وڃ. الله ڀلي ڪندو. هل سهراب دير نه ڪر. مان تران گوشا نه. ٻيا جز ته جزون. دوست. سهراب پٽ. خير سان وڃو ۽ خيال سان وڃجو، جلدي اچجو. تو فڪر م ڪا، جنهن جي مٿي تي تو جهڙي چاچي منهنجي امڙ جو هٿ هجي، تنهن کي لوهر نه لوڏو. سدائين خوش هجو، آباد هجو. سدائين. الله نگهبان. مان جلدي موٽي ايندس. الله نگهبان. يا الله تون منهنجي هن ٻچن جو سهارن جو واهي آهين توکي پار ڪر.